چاروکاں، دریا ہنگول یا ہنگول کور پاکستان ءِ زرباری ءُ قطبی بلوچستان ءَ مکران کوسٹل ہائی وے ءِ سرا واقع ایں۔ تو گوادر ءَ سفر کنگ ءَ بئے گڑا ہنگول کور الم تئی دیم ءَ کئیت۔ گوشاں کہ ہنگول کور ءِ دراجی 560 کلومیٹر بیت۔ ہنگول کور ءِ چارگ ءَ دنیا ءِ کنڈ کنڈ ءِ ٹورسٹ کاینت ءُ سیل ءُ سواد کننت۔ ہنگول کور ءِ ندارگ سک باز وش ایں۔ ادا برز ءُ ڈولداریں کوہ ترا گندگ کئیت۔ اشانی چارگ ءَ مردم سیر ہم نہ بیت۔ ادا انچیں تراشتگیں کوہ است، وڑ وڑیں شکل ءَ جوڑ بیتگ انت۔ اے کوہ ترا مصر ءِ آثار قدیمہ ءَ دست کپاں۔ گلیں چاروکاں، انچو شما کہ گندگ ءَ دیم ءَ یک بلاہیں کورے ظاہریں۔ اے بلوچستان ءِ یک مشہوریں کورانی توکا شماریں، ایشی ءَ گوشاں ہنگول۔ ہما کوریں کہ اے وقتاً پہ وقتاً ایشی ءَ آپ بھی مان ایں، یک کشا اگر تو بیا اے بے آپ نہیں، اے کور ہر جاگہ ترا آپ ملی، بلے باز مردم گوشاں کہ ہما سردیں علاقہ یعنی برفیلیں علاقہ برف کہ آپ بیتیں، اے کور ءَ آپ کئے، کور ءَ آپ کاری۔ توکا دیما پلے ظاہریں، چو ہنگول پلے۔ اے بھی ہمے کور سریں کہ پل باز وشیں پوائنٹ، باز وشیں جاگہے، زبردست جاگہے، باز خوبصورتیں وشیں علاقہ ہے۔ پکنک پوائنٹ بھی زبردست ہیں۔ اگر کسے پکنک اگر بئے تو باز وشیں پکنک پوائنٹ ہے۔ اے ہمے کور بابت ہم شمارا گپ جنگ اتاں کہ زمستان ءَ بھی آپ کاری۔ او بلائیں پولی داتی، زبردست پولی وشیں۔ دا پول کرتت۔ اے بھئی کور توکیں گزدگے، شمشن گز۔ او دیما کہ ظاہر آئیں گوشاں مرپت۔ باز وشیں جاگے۔ اے ہوں کنڈراج، کنڈراج پولیس چوکی ہیں۔ او دیما منگر ہوگے بارے۔ کنڈراجی کنواں بچارے، باز وشیں کنواں۔ زبردست چکریں بلائیں کوہی۔ ابے سک برزیں۔ کنڈراج، علاقہ نام کنڈراج۔ باز زبردست کوہی۔ گندے تے۔ چکریں چکریں گز اتاں۔ اچھا، بلائیں بلائیں گزاں۔ یک دورے من یاد بی، دشت کورا، ما منچکیں بلائیں بلائیں گز دیتا۔ پدا ما چوشیں گزاں گوں ڈیک نہ داتا، مرچی ما ہنگول کور توکا چکریں کوہانیگا۔ او ہنگول کور توکا ما انچیں نی گز گندگیں، باز زبردست، زبردست جاگہ۔ گلیں چاروکاں، اگاں شما کراچی ءَ روگ ءَ بئیت، گڑا ہنگول کور ءَ الم بچارت، پرچا کہ چشیں جاگہانی چارگ ءَ تئی دل ءُ دماغ تازہ بنت، ترا سکونے رسیت۔ گلیں چاروکاں، اش ات مرچیگیں مئے ویڈیو۔ اگر شمارا دوست بیت، مئے چینل ءَ الم سبسکرائب بکنیت ءُ لائک بکنیت۔ شمئے منتوار آں۔